أش مقام نارس طواف کرن والو نارس اندن نچن والو یہ مجوسن از قوم یہ آتش پرستن از قوم تمہیں اس نارس کرن طواف مسلمان چھ طواف کرن بس خانے کعبس آگ کو طواف کرنے والے ان کو مسلمانوں کے ساتھ رشتہ نہیں ہو سکتا یمن کم دلیل دیون تھی کریو نارس پرستس تھی بنیو زول زالن وال روز زولس سود نارس پرستش کرنس دن صبح زول زال پہ زول نار اس کر انجن چتر مجوس پہ